برري برري أقول جنبار زري كم يكمزلو حزبنا هاي أنا عالم مجري إزهم أحواتنا تأثيرهم زلوا بمرتعو زي بلون سخالقات كمان بزع تقالستي الناس اللهم كذكايد زلوا كاب تاريخنا نمهر كاب جيجاتنا نمهر كاب جيجانا كاب تاريخنا أنت زي تماهرنا زي زخير قال سون معلبيو أبي كم زهون كنفلتين خلينا سلامة يترف فتح نظام أحواتنا أب أمريكا تقميتا أنا فتح أحواتنا إلى سلازة أوجكو فتح خمس الله ما يكدني أنت هيدا نتيجة حزوهم زلوا وي أبتحت قيدي أو علوهم زلوا سرعاتهم من قصة إثيوبيا نكرر له مالنا نقدر له ميناس لنا أنا بسالة لي كينس لستزاربكو هذا تيك توك كينس لستزاربه أبينا بيت فرد خينا هنا خنا قربهم وبينا لو يرينا كنتابع له إذا أماس ميتات زغبر زلو بشمون بوليتيكا سرح زلو يترف مغابري አይንግበሮም አርፋትና እንተ ደኣ በዲሎም ኮይኖም ወይ እንተ ደኣ ዝኾነ በደላልዩ ተታሒዞም ኮይኖም ናብ ሕጊ ቀርቡ እንተ ኮይኖም ውሑዳት ሰባት ኮሚቴ አውጪኻ ሓላፍነት ይብካ ዳ ክስራሐሉ ይግባእ እምበር ኩሉ ሰብ ማስ ሜድያ ዝሓዘ ብሙሉ ንግንባር ንምጭፍጫፍ ዝግበር ዘሎ አካይዳ እዚ ንህዝቢ ኤርትራ ዝጠቅም ኣይኮነን ንተቃላሳ ይጠቅም ኣይኮነን لأن تفتحينا ندبل كاز جبر زولو بشمام سرح زولو بوليتيكا يترف ونحنا كحواتنا كوي ما أرستنا كوي قل كون عقبا تلفلت علينا مجبر عين كبرو عين تصدف مسو إذا جنبر من قد يجي خيرالو بدل أنت لو فأني أبتز حتى تجزيك حتى تقولو مخانو أنا بنفسي يمكن رجاز بدي مناطق إحنا virtual عالم علنا أنا بأمريكا تحدى بأستراليا تحدى بإسرائيل أب أوروبا خوينا virtual نبرة عندنا نبرنا حقن حقاونا تنكبر بينا حقين كنت أمر نخلينا حقن حقاونا أبتان فتوى عدنا مستدخلت نفس وكف سبت زقبرو بدل ديو زقبرو قبان ديو كحتى تمغانو إن الرقاق تصلو أكايدا لنا كنفتر ندلنبر أب أمريكا خوينا إسرائيل زولن تخصصكو إسرائيل زولن أوروبا زولن تخصصو بينا حقين أمبم أبينا بيتفرينا هنكر سلازي أحوات حانتن من قدنا إذا جنبار مؤثرتنا يزبرجنا حمدو كلنا تعالى استدليت فتحي متكل زلنا متكلنا أحد إساس نمفرس سلازوخنا كلنا أطواراتنا ميديانا كلنا نجرنا أبز حج جزء ناونبل نمتى يا خمس بزولله خاني كلام فتح يلنا كلام من قد يلنا أنت من قد هالله خوينو جن أتم من قد لو بخمسة خوني تبلو أنت لهم تطرني فيكم لك كم زجنبار زجبر زلوا تطرني فيكم بتتدلي وانت أمنوا لما قد خيدو هقدفت قديفو بعابي خندو قبوا خندي ماما برخد زبالته خندو قبوا زخون صار أغميتك أنصار جنبار زجبر زلوا وفراجن أنصار تقالسي مخانو كسمرولي دالي سلازي كلنا عديتاتهم أحوادك إنسيو بملكن نزجنبار زلكن أبركتو بخلو financially morally بحسابهم بخلو تترني فنان تودي فنان ناو مرج جرنا مسوم حبابيرنا نسرح له من قد نفتر نعنا قبل زي كونس نبعلو قبل تيست أفريقيا يحمس له نزل حمس زولو أقاط أمت تدقيمنا جن من قدنا كنبره من قدنا كنطبق يتصوع لكم مالتي سلازي تفهوي نخلن دق نسيو أجوه نبل تسفى عين قرص أمتكلنا كمتي غابهرسي حزبي يطفى الله يبلالو نحنا طفينا هنا سايلنت جونوسايد قبل علينا تفتيمو له إذا حزبي كردو يقبو معاش يخردو
عسرت بعسرت وج عسرت خلت بعسرت خلت هذا بحدو أنيتي تزرف خا نزول له حجي حينات قدم خلت عمسي 4-5 شيء زغون سواتنا كيتا نقرناس ما يسنا حجي حينات كناتو زدر لزول إيرتراوي يتصنتالو أتا من إساي كرد أكاي قبو إذا هاقر صباح نعاقا سلازي نتيركا تقوعز ما تكلك أنتصر بنفاسهن بهبابلاهن بوحجهن زي تفرس غزاك تهنص قباكا نعاقا تحبحبا يقباكا سلازي إذا قنبار جيغاتات أو القصبات كله يخيلي والقصبات سلستباسنا وي مسحادة أول قنبار سلستباسنا قن أرسين علامين لحظة سحد كوينا إذا نبعلو بقى مصدافي سلازي كلكم أرسوكم أنا تيركم حازو أصفيكم حازو أتكلكم كأحازو متعلامة مسب من تتباسكا نتسبت الأيو نتقرسيكم كان كتصولو زلكا نعلامة كان كتقوحب زلكا سلازي كلخن دق انستيو بዛ አጋጣሚ ኣብ ኤውሮጳ ዘለኽን ኣብ ካናዳ ዘለኽን ኣብ ኣውስትራልያ ኣብ እስራኤል ዘለኽን ደቂ እንስትዮ ኣብ ኣፍሪካ ዘለኽን ኣብ ኣሜሪካ ኣብ ኩለን ስቴታት ዘለኽን ደቂ እንስትዮ ሓቢርክን ነታ ሻምላ ወይ ከዓ ነቲ ጉዕዞ ክድግፍኦ ይጽዋዕ ኣለኹ ቴንክ ዩ ሰልጠን ሓወት ቴንክ ዩ ቲቲ ናልባት ኣባ ከለኺ ብኣኺ ገይራ ኣባ ከለኺ ምጽንናዕ ኣብ ውሽጢ ኤርትራ ዘለዋ ኣዴታት ብሳትላይት ስለነሕልፈለን ማዕዳ ወይ ምኽሪ ኣብ እንዳ ህግደፍ ዘለዋ ኣዴታት እንታይ መልእኽቲ ተሕልፍ ኣለና ኣባ ከለኺ ብኣኺ ገይረ ናበን ክሓልፍ ምንታና በዴታት ከምዚ ሓፍትና ሰላም ዝበለቶሲ ኣደሲ ዘዝዕበየቶ ቦነት ኣነ ከምዝታት ክዝክር ከለኹ ንብዓት እዩ ዝምጠኒ ምክንያቱ ካብ 1961 ስጋብ ዛለይቲ ሎሚ ኤርትራዊት ኣደ ኣይዓረፈትን ዘዝወለደቶ ደም ዘይትጸግብ ሃገር መንእሰይ ዘይትጸግብ ሃገር ዘዝተወለደ ክስዋዕ ጠፊእና ኢና ማዕርኽ እንደ ይርዳእና ኣሎ ኣነ ኣይርዳእንን እዩ ኣነ ብጣዕሚ እንዲ ውሽጠይ ዝበልዓኒ ኣደ ኣብ ኤርትራ ዘላ ኣደ ውሉዳ ንውሉድ ወለዶ ዓባይ ደቃ ኣወፊያ ኣደይ ደቃ ኣወፊያ ምናልባት ኣብ ዘለኹ ዕድመ እውን ደቀን ዘወፊያ ኣለዋ ሕጂ ምናልባት ኣነ ኣብ ኣሜሪካ ስለ ዘለኹ ዘወፍዮ ውላድ ወይ ዝህቦ ቆልዓ የብለይን ክኸውን ይኽእል እዩ እዘን ኣብ ኤርትራ ዘለዋ ኣዴታት ግን ን3-4 ወለዶ ዝኸደ ይፀንታን ጠኒተንን እየ እቲ ንብዓት ኣየቋረፀን እቲ ብኽያት ኣየቋረፀን እቲ ርእሲ ምድርማም ኣየቋረፀን ቃንዛና ከብቅዕ ደቅና ክንከላኸል እንተኾይኑ ግን እዚ ስርዓት እዚ ፎን በሎ ካብ ውሽጥና ዝወፀ ፀላኢና ፎን በሎ ደቅና እንዲዮም ናትና እንዲዮም እንዳተባህለ መሬት ብዘይ ህዝቢ ዋጋ የብሉን መሬት ፀኒሕና እዩ ንመዋዕል ፀኒሕ እዩ ንመዋዕል ከዓ ክፀንሕ እዩ ናብ ዝኸዶ የብሉን ህዝቢ ግን ይፀንት ኣሎ ውሉድ ወለዶ ይፀንት ኣሎ ስለዚ ኩልኽን ኣዴታት ኣብ ኤርትራ ዘለኽን ምንት ደቅኻ ሳክሪፋይ ትገብር ኢኻ እኮ ኣደኮ ምንት ደቃ ትጠፍእ እኮ እያ ደው ኢለን ይኣክል ይበላ ياكل بقى انا ولادي نطفى السوق كبل አይከደለ فرحሎ ይርዳኒ ማዕረፍ እንደይ ትፍርሕን 30 ዓመት ዝኸደ ዘይኮነ ንሱስ ዓመት ፍርሕ ኸይዱ ምክንያቱ ሻዕብያ ቀደሙን እንተኾነ ሰብ ድሌት ጥራይ አይኮነን ዝኸይን ነይሩ እንዳፈራራሕካ እንዳቀተልካ እንዳገፈፍካ ይመንእሰይ ተጓሒፉ ጠፊኡ ኣብዚ ሕጂ ግዜ ምስ ትግራይ ዝግበር ዘሎ ዝሓለፈ 40-50 ኣንተ በዝበልኮ ዝጠፉ 40-50 ሺህ ዝጠፉ ስዋዕ ደቅና ከይተነገረ ካልእ 40-50 ሺህ ክንከፍል ሕጁን ይድለሎ ያክል በላ በቃ ያክል በቃ በቦገነን ኣብገገዘን ክገብርኦ ዘለዎን ሳክሪፋይ እንተልዩ ወይ መስዋዕት እንተልዩ ብንመስዋዕት ድልዋት ኮይነን ምን ትደቀን በቃ መስዋዕት ይኽፈላ ምን ትደቀን መስዋዕት ይኽፈላ ዓዲ ዘለዋ ክጠፍእ ዘለዎ ሰብ ክጠፍእ እንተለውን ከጥፍኦም ኣለዎን እቶም መራሕቲና ዝብሉ ዓበይቲውን እንተ ዳኣነት ህዝቢ የጥፍዎሎ በቃ ስጉምቲ ወሲደን ብዝመሰለን መንገዲ ስጉምቲ ወሲደን ንዘሎ ዝኸይድ ፒናት ኣብ ዓድና ሕጂውን ዘንፀላሉ ዘሎ
مالت مالي ببعد مسايو كحجون بعصب أسايو كازجبر زولو يأكل يبلا سلازي كلنا ديتات بب وجنن بب منجدن بزتعمل منجدي دو يبلا من تدقن دو يبلا يبل سلازي زربا هاي بزح سلطنة حوي ثانك يو شبوق ثانك يو تيتي شبوق ملأختي عوفي برري عقل جنبار زري كما يكمزلو حزبنا هاينا على المجري